Bonjour et bonsoir à toutes et à tous. La chaîne des ZDR 2017 Touli avec une nouvelle vidéo. La plage ou complexe des Andalous à Ain Torq, la wilaya d'Oran. Donc, là que tu vois la plage à Dihia. Le bahar raha mhellek. La mer est agitée. Allez, on est jusqu'au bout. هنا عندكم لي بنغالو، هنا هاي لي كاين لي بنغالو، هادوما فوقهم كاين دي سويت، كاين ان اوتيل بور لي فامي، هنا لابلاج بريفي، هنا لابلاج بريفي تاع زوندالوس. C'est payant à l'air, hein? C'est 1000 dinars par personne. Ce côté, c'est gratuit. On a un parasol qui est un très gros. Mais maintenant, non, il y a des chaises, il y a des tables, mais c'est payant, 1000 dinars par personne. On a gardé la côte oranaise. Les différentes plages, Coralès, Bombo Plage, Ain Torq, Bousfer, je vois la plage. Allez, à la mer, l'eau, elle est propre. Thank you.
bungalow. C'est une excellente plage. Le sable est nettoyé chaque matin et qu'il y a des engins qui passent, qui tamisent le sable. Là. Malgré tout, en général, elle est propre. Ciao les gars, jusqu'au bout, nous le vous allez marcher avec moi le long des Andalouses, la plage des Andalouses, à l'intérieur du complexe du village touristique des Andalouses.
هنا رانا في الباركينغ هذاك الفوقاني اللي قدام الموتيل. منا دوك نديكم تشوفوا شويه على الانتيريور. نوريكم اي شومبر دو لوتيل تاع الكومبلكس لي زوندالوس. انا نجي من الباركينغ فوقاني دوك تشوفوا الكومبلكس اون اكسكلوزيفيتي. واحدة واحد ديرها في اليوتيوب. هنا اللي حاب يجي هنا لي زوندالوز تكون عنده اون ايدي. شوفوا كاين غازون هنا. هادو سي دي شومبر سي لي بلوك. البلوك هنا سي 3 كاين 1 2 3. هنا كاين صال دو سبور تحبوا لا سبور راهي مغلوقة. هنايا هنا سي دي شومبر. دوك نوريلكم اون شومبر كيفاش عاملة. انا هذا ستار ريستو. ريستو الفوقاني راه مغلوق. كاين ريستو تحت اللي ناكلو فيه. هنا سي البلوك نيميرو 3. هنا الغازون في الليل يريحوا لي فامي. جيبوا كراسة جيبوا لاتاي جيبوا قهوة يريحوا يشربوا يلعبوا دراري بالون فيلو. هاوليك انا اوطي تاع بلوك حد اخر. هنا بارفو يديروا دي سواري هنايا يجيبوا دي جي يلعب هنا. الناس قاع مريحه منا تتفرج في الليل. هذا كان بوست بوليس سي سيكوريزي. هنا كاين الخيمه راهي لي غاري تاع الخيمه يديرو فيها دي سواري في الليل. اونطري بيونت يجيبو دي جي سي راهم يجيبو شونتور الهيكا يشربو ياخدو البتي ديجوني صباح. تغدي هنا تحت ولا ديه في الريستو تحت. رانا دوكا راهي 12 دونك سي ان بو فيت باسكو انا ساي في البحر. راك تشوفو لا بلاك هنا فيلاج دو فاكونس لي زوندالوز اي طالاسو ثيرابي فندق 1 فندق اوتيل 2 اوتيل 3 اي 4 مركز علاج بمياه البحر وملاعب الرياضة. هايدا راهي ندخلو منا. شوف بارفو يدير دي سواري بيونت افيك دي شونتور باغ اكزومبل. ها الكولوار الفوق كاين دي سويت. الكولوار انا قاع سي دي شومبر. نوريكم اي شومبر اكزومبل. عندك الدخله في الهول هنا. عندك ديبوزي لي صافير. عندك الروندا ارموار وين اون بو رونجي لي صافير. À droite, c'est la salle de bain avec un grand miroir.
grand miroir. Avec chauffe-eau, lavabo, bien sûr, savonnette, andalousillette, des shampoings, andalousillette, village de vacances, saison d'Andalouse, des serviettes, une douche cabine, elle se ferme par là et par là. هذيك لا دوش هذي تعلقها هنا الفوق دوش هنا وين تحت الصابونات ايفاكياسيون لوسكون فيرم دونك سي من حاشاكم لي تواليت دونك كيما انا قلنا لكم الارموار دبل بورت تفتح منها ومنا وبرونجي باس دونجمون ا دروات ا غوش هنا اسباس دونجمون تاع لي شونسور هنا تقد تحط دي تروك من الفوق حاجة très importante climatiseur هنا كاين climatiseur qui marche qui fonctionne avec la télécommande avec des consignes de sécurité هنا في لونتري تاع لا بورت climatiseur هنا تشوفوا دو لي عندكم هنا une petite table de nuit في الوسط avec un petit tiroir راك تشوفوا هنا سي بو الليمير هنا الليمير هنا دونك ici هنا on allume on éteint هادي à droite ou هادي on allume on éteint la gauche avec une prise électrique في الوسط donc هنا عندنا un grand rideau qui donne sur une vue de l'extérieur هاوليك chauffage centralisé هنا عندنا un meuble de rangement flouste on peut poser divers trucs hein, un espace de rangement un tiroir zouj troisième hein, ram ksar la portière tiao hein, la poignée est mnihya mais tftah un petit tabouret qu'on peut utiliser je vous montre comme l'image maintenant avec la porte au climatiseur qui fonctionne le petit frigo راه برونشي il fonctionne le petit frigo il brûle bien donc ce petit frigo il fonctionne très bien عندكم la télécommande هادو لي اكسسوار تاع الفريغو la télécommande la télé avec divers chaînes télé عندكم لي شان عرب لي شان الجيريان لي شان فرونسيز لي شان عندكم كاع لي شان ميم لي شان بور انفون شان تيلي بور انفون ميوزيكال عندكم كاع لي شان شروق النهار نيو كاع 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 دونك سي اكسيلون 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 شوف لا شومبر لو ريدو نتاعها رابيدمون نفتحكم منا رابيدمون فوزالي فوار هنا اون فاس لي كات كاين لو سونتر اكستر كاين الحوادات اللي هي من اللور سونتر اكستر اون رفام لو ريدو هاي ليك لا شومبر سي لا بوم فوا واحد يبريزونتي لكم هنا اون شومبر دوبل في لي زوندالوس دونك هنا بو فو بوفي تنحو هذا لا بتي طابل دو نوي هادي من الوسط وتلصقوا لي دو لي الى راكم اون كوبل دونك هاي ليك يفو سافوار بلي لوسكو جو مسوي انستالي انا هنايا او ديبي جي اون شومبر سون كليماتيزور sans frigo qui marche et sans télé donc maintenant une chambre hatba le même prix donc il suffit de réclamer chouya bash jibou une chambre qui m'a hadi les fait un climatiseur qui fonctionne il brûle bien avec un frigo qui marche il brûle et une télé avec toutes les chaînes qui fonctionnent avec sa télécommande c'est très important donc m'hésitez ou je te réclame bash tsiou jibou une chambre qui m'a hadi دونك هاي ليك جوزنا دو تري بيل جورني هنا في الكومبلكس هذا تاع لي زوندالوز سي لا بروميير فوا ما لقيت حتى اون فيديو اللي تبين بيان هذا الكومبلكس هذا لي شومبر هذوما في اليوتيوب دونك جو بونس كو شوي البرومي ا لو مونتري جي مونتري لا بلاج جي مونتري لا شومبر جو في ديسوندر جوسكا لا ريسيبسيون نوريكم لا بيسين ان شاء الله
Allez, à tout de suite. Petit déjeuner. وين ريحو في لاسواري كسر كلش حاوليك لي ديفيرون بلوك راهم كاع منا تاع لوتيل اي اون ديسون بيان سور دوك نوريكم لا بيسين دوك تشوفو لا بيسين نو نديريج فير لا بيسين دوك تشوفو لا بيسين Je suis à la plage. Nous sommes restaurant tahtani, hana al khayma, entrée tal khayma, fli dirou di swari. Payant, entrée payante. Ara el fouk al khayma. Ah, que tu vois, hana un petit théâtre de jeu. Balançoire, toboggan. Pour les enfants, la piscine n'a rien à faire. Maintenant, il y a un restaurant dédié le poisson payante. هنا سيدي فيلا هنا كاين سيدي فيلا وتحت لي بنغالو الفوق سيتي لوتيل هنا كاين دي فيلا هاكو تشوفو هنا سي لي سباس فير هذاك تاع لي جو دونفون هنا سيدي فيلا تحت لي بنغالو هاي لي طلعو لا بيسين دوك تشوفو لا بيسين Allez, voilà, voilà, je vous vois rapidement la piscine. Quand je suis arrêté. Voilà. Allez, la piscine. Maintenant, la piscine. C'est familial là. On a qu'un des transats qui est intéressant. Jet room, c'est une piscine à l'eau de mer. C'est une piscine à l'eau de mer avec des transats, des chaises. On a c'est les villas, mais le tête c'est les bungalows. Tu fais la piscine, mais la chara, tel sta, tel achia. عمر بما تاع البحر Pablo.
كومباراسيون 1000 دينار لا بيرسون تكونوا 4 تخسر 400 الف نهار تكونوا 5 تخسر 500 الف اكسيتيرا هنا تجيب باراسول تاعك كرسي تاعك تريح غراتوي ما تخلصش افيك هنا لي بنغالو هذاك على لي بنغالو هنا زيدي دوش كوتي فان كوتي كوم لي دوش كي تجي طالع تتشلل ها راه الريستو هنا هو الريستو تحت هذا هو الريستو وين تفطر وتتعشى تقدر تشوف فيه دي ديجوني تاني كاين دي ديجوني الفوق ولا هنا هنا عندك امبيشري بس اسمها ريستو هنا يبيعوا لا كريم في الليل هاد لا تيراس هادي يبيعوا فيها لا كريم في الليل هاي ليك لي كلاس كلاسري هاد بلاصيطا هادي في اللي يديروا انيماسيون بور انفون chaque soirée كل يوم في الليل كاين بتيت انيماسيون هاوريك لا غروند فاغ ريستورون اللي ياكلوا فيه لي ريزيدون هنا سي لو ريستورون هنا توجور انيماسيون هاك تشوفوا هنا بيرو دانيماسيون هاوليك بيرو دانيماسيون هنا توجور ديال انيماسيون دري يشطحوا يلعبوا هنا سي لو ريستو هكذا هنا سي لو ريستو هذا هنا يجي فترة وتاكل تعشى اكسيتيرا نروحو في لا ريسيبسيون لونطري هاي ليك تكون بتيت اليمونطاسيون جينيرال في الدخلة هنا اكوش بتيت اليمونطاسيون جينيرال هنا في لادروات كاين لا ريسيبسيون هنا لونطري لونطري لا بلاج مليح هنا لا ريسيبسيون تاع لو كومبلكس جيسبر لا فيديو عجبتكم الى عجبتكم كليكي سور جيم ابوني فو نوت شين Des divers 2017. Allez, je vous dis à la prochaine. Ciao.